ذيشان، او پٽ، بابا، ذيشان، ٻچا، ذيشان. هاڻي هن کي مان سڏيان پيو ته مون کي جواب نٿو ڏئي. منهنجو بلڊ پريشر هاء ٿي ويو. آواز آيو، حي علي الصلاه، حي علي الصلاه. اچو نماز جي طرف اچو ڪاميابي جي طرف ڪنهن جو سڏڙو آ. ڏينهن ۾ گهڻا دفعا؟ 20 دفعا. حي علي الصلاه حي علي الفلاح اچو نماز جي طرف اچو ڪاميابي جي طرف. ٻڌي اڻ ٻڌي پيو ڪيو وڃي. گهربو ته ائين هيو. الله سائين لت هڻي ڇڏيس. اڙي نادان تنهنجي ڪا به ضرورت ڪانهي ڪا، جاڏان جو آهين تاڏي هليو وڃ. الله اڪبر. ليڪن رب ڪريم فرمايو ٻانها سڏيندو رهندوسين، سڏيندو رهندوسين، سڏيندو رهندوسين، من نه من ڪنهن نه ڪنهن وقت زندگي جي ڪنهن پهر ۾ خيال اچي وڃئي، اچڻ تنهنجو ڪم آ، ساري زندگي جا گناهه بخشڻ مون رب جي ذات جو ڪم آ. اچ ته سهي. ها، تون ۽ اسان معافيون ڏينداسين، تون ۽ اسان معافيون ڏينداسين، شرط رکنداسين، 7 لک ڏنڊ ڀرڻو پوندئي، ڳوٺ مان لڏو کڻڻو پوندئي، ساري زندگي ڳالهائڻ توسان ختم. هاڻي 7 لک ڏنڊ به ڏي، ڳوٺ مان لڏو به کڻي، ڳالهائڻ به ختم، باقي معافي ڌوڙ جي ڏنئي ڇا؟ باقي معافي ڇا جي ڏنئي؟ اسان جون معافي ائين. رب ڪريم ٿو فرمائي ٻانها اچ ميار به ڪونه ڏيندوسين. تون ئي اسان ته ميار ڏيندا آهيون نه. هاڻي آيو آهيان جڏهن ڪيس وٺي ويو اٿئي هاڻي آيو آهيان هاڻي معافي وٺڻ آيو آهيان. ميڻا ۽ تالن سان ماري ڇڏينداسين. رب ٿو فرمائي ٻانها ميار ڪونه ڏيندوسين. آئيندو مان رب ڪريم تنهنجو استقبال ڪندوسين استقبال. الله اڪبر. حديث ۾ ايندو آ حضرت موسيٰ عليه السلام حضرت موسيٰ عليه السلام جي خدمت ۾ ٻه نوجوان آيا. حضرت موسيٰ عليه السلام کي عرض ڪيو سائين! سائين! هڪڙو پيو چوي ته مان چوان پيو الله پاڪ صرف فرمانبردارن جي ٻڌندو آ، فرمانبردارن سان محبت ڪندو آ، ٻئي چيو نه گنهگار به پيارا اٿس. الله فيصلو ڪر. الله پاڪ فرمايو ڪليمه منهنجي دروازي تي جڏهن نيڪوڪار ايندو آ، سڏ ڪندو آ، چوندو آ اللهم ربي سڏ هڪڙو دفعو ڪندو آ، جواب مان هڪڙو دفعو ڏيندو هان، پر جڏهن گنهگار ٻانهو مون رب ڪريم کي سڏڙو ڪندو آ، سڏ هڪڙو دفعو ڪندو آ، پر جواب مان رب ڪريم ٽي دفعا ڏيندو آ. رب هن کي هڪڙو دفعو، هن کي ٽي دفعا ڇا جي ڪري؟ الله پاڪ فرمايو، هي ته نيڪوڪار فرمانبردار، اهو ته هونئن به منهنجو آ، ڪاڏي ڪونه ويندو، پر هي گنهگار قسمت سان آيو آ. الله اڪبر جيڪڏهن محبت سان سڏڙو ڪونه ڪندومانس، متان ٽهي هليو وڃي. عزيزؤ! رب ڪريم جي دروازي تي اچ، الله ڪريم انتظار ڪندو آ، انتظار ڪندو آ. الله پاڪ فرمايو، مسلمانؤ! او گنهگارؤ! توهان مون رب ڪريم جي دروازي تي اچو، معافيون ته ڏيندوسانو، معاف ته ڏيندوسانو، گناهه بخشيندوسانو، پر مان رب ڪريم توهان کي پنهنجي دوستن ۾ شامل ڪري ڇڏيندوسانو. سبحان الله. هاڻي هڪڙي ڳالهه منهنجي سمجهه ڏيو، اهم ڳالهه ٿو ڪيان. هاڻي هتي مان تقرير پيو ٿو ڪيان، توهان کي به ڳالهه وڻي پئي ٿي، سائين سبحان الله، سائين مجيب سائين مٽ وڄائي ڇڏ، واهه جو پيا، واهه جا سرڙا ڪڍي. هاڻي هتان اٿي ڪنهن هتان سانگين ۾ ڪنهن هوٽل تي ويهي ويٺو فلم ڏسان. ذيشان نالو ٻڌايو نه، ذيشان آيو منهنجو حليو ڏسي سمجهي ويو، پٽڪو پاتل هو، حليو ڏسي سمجهي ويو ته آهي سائين مجيب، هن کي ڏسان. آيو اچي پٺيان هٿ هنيو، مان هن کي اڙي ذيشان، هن ته مون کي تقرير ڪري ڏٺو آهي، منهنجي پيرن مان زمين نڪري وئي، هاڻي مون کي اچي پنهنجو فڪر ٿيندو ته هي خواريء جو کلو چڳيندو ئي چڳيندو، ضرور ماڻهن کي ٻڌائيندو. مان ڪندومانس منٿون ته ذيشان مهرباني ڪري يار ڪنهن کي ٻڌائجانء. جيئن منٿون ڪندومانس تيئن تاڏر ڪندو. تيئن چوندو ترس مولا توکي چڱي طرح ڏسان. بس هٿ هٿ آيو. منٿون ميڻيون ڪري مڙئي هن کي مڃايم. ادا ٺيڪ آ ڪنهن کي ڪونه ٿو ٻڌايان. هاڻي مان نيڪ ٿي وڃان، تهجد گذار فقير ٿي وڃان، گناهن جي دنيا ڇڏي ڏيان. الله بخشيندو پر ذيشان ڪونه بخشيندو. سمجهو ٿا؟ الله بخشيندو پر جيڪا هن ڳالهه ڏٺي يا هن جي ذهن مان هڪڙو دفعو انسان انسان جي نظرن مان ڪري نه وري چوڻ ڏکيو. انسان انسان جي نظرن مان هڪڙو دفعو ڪري چوڻ ڏکيو. اها سمجهي ڳالهه. اهو الله هوا جو اسان جا عيب ڍڪيو. ڪي الله سائين جي الله واري پي چيو ته ائين نه سمجهجين جيڪڏهن توکي ڪو سائين سائين ڪري ٿو سڏ ڪري، عزت جي لقبن سان سڏ ڪري، تون پنهنجو ڪمال نه سمجهجانء، اهي ستار جي ستاريء جو ڪمال. جو عيب ڍڪي ڇڏيا اٿائين. جيڪڏهن عيب کولي، بابا سائين چوندا آهن ته ماڻهو اسان کي سلام به نه ڪن، هٿ به نه ڏين. عيب کولي ته اسان کي ڪير ڪير اسان کي. شڪر ڪيو جو الله سائين عيب ڍڪي ڇڏيا آهن. الله اڪبر. حضرت موسيٰ عليه السلام جي زماني ۾ برسات ڪانه پئي وسي. الله پاڪ جي آڏو حضرت موسيٰ عليه السلام بني اسرائيل جي سڀني ماڻهن کي ٻاهر ڪڍي ڪري دعا پئي گهري. صبح کان وٺي شام تائين دعا پئي گهريائون. الله پاڪ فرمايو ڪليم هن مجمع ۾ هڪڙو اهڙو ماڻهو آ جنهن 40 سال مون رب ڪريم سان بغاوت ڪئي آ. جيستائين اهو ٻاهر نه نڪرندو تيستائين برسات ڪانه پوندي. مولا ڪيئن خبر پئي ته اهو ڪهڙو آ؟ الله پاڪ فرمايو ڪليم اعلان تنهنجو ڪم، اعلان ڪرڻ تنهنجو ڪم آ. نبوت جي زبان ۾ ايتري طاقت ڏنيس، هر ڪن تي پهچائڻ مون رب جي ذات جو ڪم آ. حضرت موسيٰ عليه السلام اعلان ڪيو، الله اڪبر، مخلوق جي ڪنن تي پهتو، اهو شخص جنهن گنهگار هيو، جيڪو گنهگار هيو، پنهنجي مٿان اڇو لٽڙو ڏئي ڪري، ٻه ڳوڙها اکين مان ڳاڙي ڪري رب ڪريم جي آڏو عرض ڪيائين، مولا! 40 سال عيب ڍڪيائي، رب توکي خبر آ، جيڪڏهن ٻاهر نڪرندس، بني اسرائيل بج بج ڪري ويندا، ماري ڇڏيندا، رب عيب ڍڪيا اٿئي ته ڀلا ڍڪي ڇڏ، رب بس آئنده ڪونه ٿيندو، اڃا اها دعا گهري بس ڪيائين، اڃا پوتي مٿانهين پئي هئي، ساري بني اسرائيل جي مٿان برسات جو وسڪارو ٿي پيو. حضرت موسيٰ عليه السلام رب ڪريم کي عرض ڪيو، مولا! اهو ته ٻاهر نڪتو ئي ڪونه، ڪيئن برسات وسايئي؟ الله اڪبر! الله پاڪ فرمايو، او ڪليم! جيڪا شيء چاهيان پيو، اها ٿي وئي. رب ڇا پيو چاهين؟ مان چاهيان پيو ته هي ٻانهو مون سان ٺاهه ڪري. الله اڪبر! ٺاهه ڪري. مان توهان کان پڇان ٿو ته الله سڀني کان ڏاڍو آهي يا ڪونه؟ ابا ٿورو ڳالهايو يار. الله سڀني کان ڏاڍو آهي يا ڪونه؟ فرمائين، الله جل جلاله يا ذوالجلال والاڪرام سڀني کان ڏاڍو، سڀني کان ڏاڍو، الله اڪبر، جيڏو ڏاڍو آ ايتري برداشت. جيڏو ڏاڍو آ ايتري برداشت. اسان ئي توهان کي ٿوري طاقت ٿيندي نه اڳلي کي پيڙهي رکنداسين. هاڻي هن مهل پيپلز پارٽيء جي حڪومت آ. پيپلز پارٽيء جو ڪو دشمن ڳولهي توهان کي نه لڀندو. سبب جيل ۾. اسان جي پاسي ڏي مرتضيٰ جتوئي آ. گهٽ ۾ گهٽ 10,000 هن جي ايڪڙ زمين آهي. ان کي پي پي وارن ٻڪريء جو چوريء ۾ هڻي ڇڏيو. مقصد مڙئي جر ڏاڍ آ ته پوء ڏاڍ آ، طاقت آهي ته طاقت آ، پوء خامخواه پيو استعمال ڪندو. رب ڪريم جي ذات سڀني کان ڏاڍي آ، جيتري طاقت آ ايترو حلم آ. سبحان سبحان ايترو حلم. توجه ڪجي. فرمائين ٻانها ٻانها ذرا سوچي ڪڏهن ساري مخلوق کي مان روزي پيو تقسيم ڪيان، ڪروڙ خربا انسان ۾ مان روزي پئي تقسيم ڪئي، روزي تقسيم ڪرڻ ۾ مان رب ڪريم توکي ڪونه وساريو، پر افسوس آ سدا افسوس جو چوويهن ڪلاڪن ۾ تو مون اڪيلي رب کي ياد ڪونه ڪيو. اسان کي اڪيلو ياد ڪرڻو آ. اسان کي اڪيلو ياد ڪرڻو آ. افسوس آ جو اسان کان اڪيلو به وسري ٿو وڃي پر رب ڪريم کي سڄو جهان ياد ڪرڻو آ ڪو وسري ٿو. ڪو وسري ٿو. فرمائي ٻانها گناهن سان ڪونڊيون ڀري، گناهن سان جهول ڀري، گناهن سان ڪونڊيون ڀري، مون رب ڪريم جي دروازي تي ڦٽي ڪرڻ تنهنجو ڪم آ يا گناهن جون شڪايتون ڪري، گناهه ڪري، الله اڪبر دفتر ڀري، مون رب ڪريم ڏي ٿو موڪلين، گناهن سان دفتر ڀري، مون رب ڪريم ڏي ٿو موڪلين، الله پاڪ فرمائي ٿو. مان رب ڪريم تنهنجا گناهه ڏسي روزي بند ڪونه ٿو ڪيائين. الله اڪبر مون رب ڪريم جو حلم ڪيترو آ جو ڪپڙن کان آجو ٿي ڪري ننگو ٿي ڪري برايون پيو ڪرين گهربو ته ائين هيو جو ننگو ڪري وري واپس ڪيائين پر وري به بدن تي ڪپڙا پيو ڍڪيائين ستر پيو ڍڪيائين اهو مون رب ڪريم جو حلم اٿئي. گار پيو ڏي، گار پيو ڏي، زبان بند ڪريس نه، آذان ۽ نماز تي نه آيو، ڀلا منڊڙو ڪري ڇڏيس نه، ڀلا گناهه پيو ڪري، شراب پيو پيئي، زبان بند ڪري ڇڏيس نه، حلم ايترو آ، جيڪڏهن اڄ نادان آ ته سڀاڻي ٿي سگهي ٿي ته ڪا هن کي سمجهه اچي وڃي. الله پڪڙ ڪونه پيو ڪريس، اهو حلم ۽ بردبار آ، ايتري حلم بردباري آ، الله اڪبر مسلمان هو، فرمائين، اچڻ تنهنجو ڪم آ، ساري زندگيء جا گناهه بخشڻ مون رب جي ذات جو ڪم آ، الله پاڪ فرمايو ٻانها هو، ايندؤ سهين، گناهه ته بخشيندوسانو، گناهه ته بخشيندوسانو، رب ٿو فرمائي، پنهنجي دوستن ۾ شامل ڪري ڇڏيندوسانو. مان عرض پئي ڪيو. هيڏو ٿورو توجه ڪيو، مان اهم اهو ڳالهه ڪئي پر توهان جو توجه ايا هيو الائي ڪونه هيو. هاڻي هن ذي شان جي نظرن ۾ مان جيڪو ڪريس جو ڪريس، پوء هاڻي مان تهجد گذار ٿي وڃان، نيڪ ٿي وڃان، فقير ٿي وڃان، الله جو پيارو ٿي وڃان. الله بخشيندو پر ذي شان ڪونه بخشيندو. هاڻي هن علائقي ۾ سائين قاسم ڪرائي جلسو. ذيشان کي چي پٽ جلسو ڪرائي ٿو مولوي گهرائي ٿو اچجانء. ڪهڙا ڪهڙا مولوي؟ سائين قاسم چيس حضرت سائين علامه مولانا حضرت سائين عالم باعمل حضرت سائين مولانا عبدالمجيب سومرو صاحب. پهرين سٽ ۾ ذيشان چيس خبر آ سائين جن کي. هاڻي مان هيڏا نيڪ ٿي ويو آهيان، سڌري ويو آهيان، پر جيڪو هن ڏٺو ان کان نه وسري. هڪو ته ايندو ڪونه، هڪو ته ايندو ڪونه جلسي تي، پر جيڪي آيو نه، هتان به اتان ئي چوندو ها ملا من ٿو ٺهي، ڪلهه به فلمون ٺهي هاڻي وري ٿو مولوي ٿئي. ليڪن رب ڪريم فرمايو، ٻانها! مون رب ڪريم جي دروازي تي اچڻ تنهنجو ڪم آ، گناهه ته بخشيندوسين، نيڪيون، الله پاڪ فرمائي ٿو، گناهه ته بخشيندوسين، اهي گناهه ختم ڪري ان جي جاء تي نيڪيون لکائي ڇڏيندوسين، فرمائين، اولئک سيبدل الله سيئاتهم حسنات. فرمائين رب ڪريم جي اها ذات آ جو الله پاڪ توهان جا گناهه ميساري ڪري ان جي جاء تي نيڪيون لکائي ڇڏيندو آ. سبحان اچ ته سهي اچ ته سهي ته الله پاڪ ڏس ته ڪيڏي محبت ٿو ڪيڏو پيار ٿو ڪري وڏي محبت آ الله جي ذات جي وڏي محبت. جو ڪجي. حضرت عمر فاروق رضي الله تعالٰي جي زماني ۾ هي بابا سائين به قصو بيان ڪندا آهن پير ذوالفقار نقشبندي به لکيو حضرت عمر سائين جي زماني ۾ هڪڙو گويو آ گويو گويو سمجهو ٿا راڳائي راڳائي آ الله اڪبر جواني هئي سر ڏاڍا ڀلا سوين ماڻهو عشق عاشق سر جا پرستار آ. جڏهن محفل ڪري هزارين نوٽ پيا گهور پيا. هاء اهو وقت به آيو جڏهن جواني وئي هلي، پيري آئي، اکيون جوت ڇڏي ويون، ڏسڻ. ڇڏي ويو، زبان ساٿ ڇڏي وئي، هاڻي مانيء جي ڏٻي جي لاء پريشان، وڃي ڪاڏي؟ الله اڪبر! ڪيڏي مهل هن جي دروازي تي، ڪيڏي مهل هن جي دروازي تي، ماڻهو جو ڏسڻ اچي پيو، ماني گهرندو، دروازا بند ڪري ڇڏن، هاڻي تنگ ٿي ڪري، تنگ ٿي ڪري سوچيائين، ڪاڏي وڃان؟ سڌو مقام جو رخ ڪيائين. ٻن قبرن جي وچ تي سمهي پيو. يار موت اچي، مهمان ٿئي، بس هيء زندگي ڪهڙي آ؟ ڪو ماني ڳڀي جي لاء تيار ڪونهي. الله اڪبر! ستو پيو آ، ستو پيو آ، موت ڪونه آيو. ان دل ۾ محبت الله جي جاڳي پئي، اميد رب ڪريم ۾ جاڳي پئي. هٿڙا کڻي رب ڪريم جي آڏو ٻه ڳوڙها ڳاڙي عرض ڪيائين، مولا! ساري زندگي گناهه ڪئي آ، تنهنجا نافرمان ڪئي آ، تنهنجا تنهنجي نافرماني ڪئي آ، مولا! پلي ۾ ڪا به نيڪي ڪانهي ڪا، ائين نه جو چوان ته مولا هيء نيڪي آ، هيء نيڪي آ، پلي ۾ ڪا به نيڪي ڪانهي ڪا. نيڪي پيش ڪري ڪونه ٿو سگهان، گهران ٿو ته حياء ٿو اچي، گهران ٿو ته حياء ٿو اچي، جو ساري زندگي تنهنجي نافرماني ڪيم، وري به تنهنجي در تي، ليڪن مولا! وري تو جهڙو بخشڻهار به ته ڪير ڪونهي. رب تو جهڙي رحمت جو درواز به ڪوئي ڪونهي ڪو. رب بک لڳي آ ماني به کاراء بخش جو پروانو به ڏي. توجه ڪجي الله اڪبر او باغ پائي جا مسلمانؤ توجه ڪجي حديث ۾ ايندو آ حضرت عمر فاروق رضي الله تعالٰي عنه 22 لک مربع ميل جو حڪمران آ حضرت عمر فاروق رضي الله تعالٰي عنه. منجهند جو ٽيم آ، ننڊ پيو آ، ننڊ پيو آ، خواب جي اندر الله جي زيارت ٿي آ، خواب جي اندر الله ڪريم جي زيارت ٿي آ، الله پاڪ فرمايو، عمر! جي منهنجا رب ڪريم، عمر وڃ مقام ۾، ٻن قبرن جي وچ تي منهنجو هڪڙو دوست ستو پيو اٿئي، منهنجو دوست ستو پيو اٿئي، ان کي ماني به کارائجانء، الله اڪبر، ان کي ڀاڪر پائجانء ۽ ان کي ٻڌائجانء ته الله پاڪ تنهنجي زندگيء جا گناهه ته بخشي ڇڏيا اٿئي، پر الله پاڪ توکي پنهنجي دوستن ۾ شامل ڪري ڇڏيو اٿئي. سبحان الله. سهڻا اچ ته سهي، هلڪو ٿي پو. گناهن ۾ ڇا آهي؟ گناهن ۾ نفرت رکيل آهي. گناهه ڊونڍ آ. گناهه بربادي آ. گناهه ڪرڻ سان الله جي رحمت کڄي ويندي آ. گناهه ڪرڻ سان برڪتون کڄي وينديون آهن. گناهه ڪرڻ سان الله ۽ الله جو رسول به نافرمان، الله ۽ الله جو رسول به ناراض، پر گناهه ڪرڻ سان الله جي رحمت جا ملائڪ نفرت ڪندا آهن. گناهه ڪرڻ جي ڪري ماڻهو وحشي ٿي پوندو آهي، وحشي. گناهه ڪرڻ جي ڪري پنهنجي مٺڙي رب ڪريم کان پري ٿي ويندو آ. گناهه ڪرڻ جي ڪري پنهنجي محبوبن ڪريمن آمنه جي لال کان پري ٿي ويندو آ. گناهه ڪرڻ جي ڪري هر نيڪي کان پري ٿي ويندو آ. الله اڪبر مسلمانو! گناهه. هڪڙو ڍونڍ آ، گناهه نفرت آ، پري ڀڄ گناهه کان. الله ڪريم جي ويجهو اچ. الله اڪبر حضرت عمر رضي الله تعالٰي عنه اٿيو، آيو، ماني تيار ڪري کڻي جڏهن پهتو مقام ۾، هن ڪراڙي جي نظر حضرت عمر فاروق رضي الله تعالٰي عنه تي پئي آ. سوچيائين، يار هي عمر پيو اچي، اهو جلالي عمر اسان کي ڪوڙا هڻندو هيو، جوانيء ۾ پٺن ۾ ڪوڙا هڻندو هيو، يار هن وقت طاقت ئي ڪانهي ڪا جو عمر جا ڪوڙا کڻي سگهان. الله اڪبر! اٿي هلڻ جي ڪيائين، حضرت عمر رضي الله تعالٰي عنه اٿيو هلڻ جي ڪيائين، ڪري پيو، وري اٿيو، وري ڪري پيو، الله اڪبر! تيستائين حضرت عمر رضي الله تعالٰي عنه پهچي ويو. حضرت عمر رضي الله تعالٰي عنه فرمايو، او ڪراڙا! ڀڄڻ جي نه ڪر، اتي بيهه، مان عمر جلالي نه آهيان، جلالي نه آيو آهيان، ليڪن الله جي رحمت کڻي تو وٽ پهتو آهيان، الله جا سلام کڻي تو وٽ پهتو آهيان، الله جي رحمت کڻي تو وٽ پهتو آهيان. الله اڪبر! او عمر! ڏي خبر! حضرت عمر ٿو چئي، سائين! او ڪراڙا! الله پاڪ تنهنجا گناهه ته بخشي ڇڏيا، پر. الله پاڪ توکي پنهنجي دوستن ۾ شامل ڪري ڇڏيو.